دعا برائے ظہور حجت خدا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئنا حتیٰ تسکنہ و ارزاکا طوان و تمتعہ فیہا طویلا. سبحان اللہ العظیم و بحمدہ ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم. اللہم ادرکنی بحق فاطمہ بنت رسول اللہ سین دی ذات اکھیں بند کر کے باواز بلند صلوات. اللہم صلی اللہ میرے چھے وائی ماں فرمیندہ ہے جڑا بندہ ساری ذات تے صلوات پڑھے اس تے قبر دا عذاب نہیں ہوندہ. مل کے باواز بلند صلوات. دعا ہے خالق کائنات بھاق محمد و اہل بیت محمد بھائی نبی شہدی صفے عذاب بچھایا تو سامو میں نیندہ اس مقدس مقام تے ٹورایا تمام وائزین دا پڑھیا سائیاں دی بارگاہ اج قبول و منظور ہوئے. ہر مجلس دی ابتدا اچ دعائیں منگدا رہنا عادتن نہیں عبادتن. جتنے شریف ٹورایو مولا تو کو رزق عطا فرماوے جائیں رزق اچ آل محمد دا حصہ ہوئے. جو بے اولادن مولا او اولاد عطا فرماوے جڑی اولاد مشن حسین دے کم آوے. بانی دے مرحومین واسطے اپنے مرحومین واسطے او مومنین و مومنات جنہ دا کوئی نہیں فاتح کلام پڑھن والا انہاں دے درجات دی بلندی واسطے باواز بلند صلوات. ماشاء اللہ لا حول قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیاً آدم و بین الماء والتین بالقاسم محمد صلوات. الصلاۃ والسلام علی امیر المومنین و امام المتقین علی ولی اللہ و اولاد المعصومین علیہ السلام بارہ چودہ دی ذات صلوات. قال تبارك تعالى في كتابه المجيد قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى والصلوات. مجمع کافی ہے صلوات دی آواز ذرا تھوڑی ہے. یاد رکھو اس پوری مجلس آزادی ابتدا تو آخر تائیں ڈائری قائم آل محمد دی بارگاہ چ پیش ہوں. جیندے ایمان ہے سجے کھبے جڑے بیٹھن اے تو علی نیکی اور بدی لکھ دے پین. درود ایسا پڑھو اے گواہ ہو جاوین
آل محمد دی بارگاہ جدا ونجے تا تہاڈا ہر زبان دا درود ہووے، کیوں؟ اس واسطے جو درود دے پڑھن نال میرا آقا فرمائندا ہے زبان دے گناہ ختم ہوندن۔ مل کے باوازے بلند، کافی دیر دی مجلس شروع ہے، ہر ذاکر اپنے اپنے ٹائم وچ پڑھدا پیا ہے، لیکن عادل امام دے منن والے ہو کے بندہ بے انصافی نہ کرے۔ کہیں واسطے پوچھ ڈاسی کوئی نہیں، بھائی جتنا مرضی پڑھیا، تے کہیں غریب دی گچی چ گھٹے پر گل نہیں بنتی۔ مناسب وقت وچ مجلس پڑھنا چاہنا، میرے معزز بھرا تشریف فرما ہیں، اے بھی ناراض نہ ہو، تسان بھی ناراض نہ ہو۔ میرا بھائی یاد رکھ، دین کیا ہے؟ دین اللہ دا کم ہے، دین دے احکامات بناونا۔ تو جو ہے اللہ دا کم ہے، دین دے احکامات بناونا، دین دا آئین بناونا اللہ دا کم ہے۔ پھر او دین بنا کے نبی دے حوالے کرنا، نبی نو آکھنا اے دین میری مخلوق تک پہنچا دے۔ یعنی دین بناونا اللہ دا کام ہے، قانون بناونا اللہ دا کام ہے، اللہ دے بنائے ہوئے قانون نو امت تک پہنچاونا نبی دا کام ہے، پھر اس نبی دے پہنچائے ہوئے دین نو بچاونا اے امام دا کام ہے۔ بسم اللہ، اے آئے بسم اللہ۔ میرے محترم بھائی، بھائی سادقی صاحب تشریف فرما ہیں، عالم دین ہیں، میں تا طالب علم ہاں۔ یعنی دین دے احکامات بناونا اللہ دا کم، او احکامات امت تک پہنچاونا نبی دا کم، پھر اس دین نو بچاونا اے امام دا کم ہے۔ مسلمان اساں اس دین دے قائل ہیں جے کو اللہ وحدہ لا شریک بنایا ہے، پاک محمد پہنچایا ہے، کربلا چ میرے مرشد حسین بچایا ہے۔ بسم اللہ، زندہ باد۔ سارے سارے مل کے بولو، تھکے کوئی نہیں، میں بیٹھے لنگر چلتا پیا، ہر کوئی کھا کے آیا ہے، کوئی کھا بن گیا ہے، وہی آ ویسی گھبراؤ نہیں۔ ہر ملک دا ایک قانون ہوندا ہے، اس شہری تے واجب ہے جو اس قانون تے عمل کرے۔ ہر سکول دا ایک آئین ہوندا ہے، دین اسلام دے سکول وچ داخلہ ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اس داخل اسلام دے سکول دے سلیبس دا نام ہے قرآن، جیڑا ہر شیعہ تے واجب ہے، سنی تے واجب ہے۔ کوئی بندہ یہ نہیں آکھ سکتا جو میں قرآن چھوڑ دیواں، نہیں، قرآن دے وچ جیڑا حکم آ گیا ہے وہ واجب ہے، وہ کرنا ضروری ہے۔ جیڑا او دا منکر ہے، او دا ٹھکانہ جہنم ہے۔ ہوں قرآن چ کچھ واجبات آئے جڑے تواڈے ساڈے واسطے ضروری ہیں، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، خمس ہے، یتیمہ تے شفقت ہے، ہمسایاں نال اچھا سلوک کرنا حکم اے واجبات چ ہے۔ انہیں چو ایک واجب دا میں ذکر اس قرآن دی آیت چ کیتے، جڑا مکہ فتح ہو گیا تے سارے صحابہ کٹھے ہو کے نبی دے کول آ گئے، انہاں آکھیا یا رسول اللہ، تے بڑی خدمت کیتی ہے، بڑی مشکل برداشت کیتی ہے، بڑیاں مصیبتاں ڈٹھی ہیں، نی ساکو دین سکھایا ہی، اساں جانور ہاسے انسان بنایا ہی، مولا اساں تیری مدد کرنا ہے، کچھ اجر دیوانا ہے۔ پاک نبی اپنی مرضی نال نہ بولن والے نبی نے اپنے مالک دے رجوع کیتا، مالک انہاں کو کیڑا جواب دیواں؟ اللہ فرمایا جبریل جلدی کر، میرے محبوب کول ونج، میرا پیغام پہنچا۔ کیڑا؟ قل لا اسالکم علیہ اجرن الا المودت فی القربا۔ میرا محبوب انہاں نو آکھے جے شے چاہے وے گھر گھن ونجو، اگر اجر رسالت دیونا چاہندے وے کوئی شے نہ منگدا سوائے اس دے جو میری قریبی نال مبدت کرو۔ زیادہ تفصیل اچ نہیں، بخاری شریف اچ
حضرت عبداللہ ابن عباس صحابی رسول بہت بڑا معتبر صحابی ہے اور روایت کریں دے جس ویلے اے آیت آئی اس ویلے ایک صحابی کھڑا ہو گیا اس آکھا یا رسول اللہ اے جیڑی آیت دے وچ جیڑے تیرے قریبی انہاں تے ساری ساڈے تے انہاں دی مودت واجب ہو گئی ہے انہاں دا نکھیڑا چار قیامت تائیں رولا نہ پوے اجائے کئی بندے نہیں بولے اچھا اگلے جملے تے کوشش کرے سا تہاڈے بلاون دی بس مکیندا پیا دے کے آدن پوسا کیا یا رسول اللہ رولا مکا چا اے جڑے آیت وچ آئے پین انہاں دے نا دسا چا سانو پتہ لگ ونجے انہاں نال ایویں مودت ضروری ہے جویں نماز نال ضروری ہے تو میرے پاک نبی فرمایا سنو میرا صحابی ایک علی ہے ایک فاطمہ ہے ایک حسن حسین ہے تے انہاں دے یار ہاں امام جڑی اولاد ہے قیامت تے جڑی اولاد ہے او دے نال مودت واجب ہے ہن میرا بھرا تیری اپنی مرضی نماز واجب ہے حج واجب ہے زکات واجب ہے جڑا حج دا منکر او وی جہنمی جڑا نماز دا منکر او وی جہنمی جڑا زکات دا منکر او وی جہنمی جڑا خمس دا منکر او وی جہنمی ود کیوں گھبرانا ہے آکھن تے قرآن دا حکم ہے جڑا مودت اہل بیت دا منکر ہے او وی اوے جہنمی کیوں مودت اہل بیت قرآن وچ واجب ہے ود یاد رکھ نماز دی حد ہے قبلہ صاحب بیٹھے نوں پوچھ لوے صبح دیاں دو رکعت ہے نا کوئی آکھے میں اللہ سائیں نال بہوں پیار کرے نا تو بس میں اللہ سائیں نوں منے نا تے میں دو دی جاتے چار رکعت فرض چ پڑھا اللہ دا نا منظور ہے کیوں جو اللہ نے حد لائیے پیشی تے چار فرض ہیں کوئی زیادہ محبت اللہ سائیں نال کرے آکھے میں اٹھ چ پڑھا اللہ منہ تے مرے دا میں چار آکھے میری حد تروڑی کیوں ہوئی زکات دی حد حج ایک واجب ہے واجب کر کے آئے حاجی بننا سوکھا ہے حج تے قائم رہنا اوکھا ہے آج ہر بندہ حج کریں دے حاجی سڑاون واسطے حاجی سڑاون واسطے حج نہ کر بلکہ حاجی بنن واسطے حج کر جیڑا حج کر کے آوے دے گناہ ختم معاف معصومین دا فرمان ہے متفقہ فیصلہ ہے جیڑا ایک دفعہ حج کر کے آوے دے سارے گناہ معاف جیڑا معاف کرا کے واتا تے گناہ دی پانڈ سر تے رکھے حاجی کی تھوریا ہیں جی وہ ثواب ہو گیا ہے گناہ ختم ہے نا حج تو بعد جڑا جرم کرے سے سزا ہی ڈبل ہے ہیں حکم حج دی تیاری کیتی ہے چاہے ایک دفعہ واجب کر آئے ہیں تے وال ٹور پی ہیں ہیں تے وال ڈٹھے ہی ہمسائے اج کہیں یتیم دی بچی بیٹھی ہے جیہدا فرض ادا نہیں پیا ہوندا او حج دے پیسے اس یتیم بچی دے جہیز چڑے تینوں حج دا ثواب گھر بیٹھے مل ویسی ارمان ہے لوگاں شان آل محمد ڈٹھیے فرمان آل محمد گھٹ بیان ہوندا ہے ممبراں تے جڑا ساری مجلس دی ضرورت ہے جڑا ذات نو مننے بات نو ہی مننے شیطان کیوں بنے ہے شیطان اللہ دی ذات نال پیار اس اللہ دی بات نال پیار نس اللہ نو مندا یاد اللہ سائیں تینو مننا اللہ آکھا میرے آدم نو سجدہ کر اگے سجدہ نہیں کریندا اللہ آکھا جا شیطان ہو گیا ہن قیامت تائیں قانون بن گیا جڑا اللہ دی ذات نال پیار کرے اللہ دی بات نال نہ کرے او شیطان دی صف وچ جیڑا اللہ دی ذات نال پیار کرے تے بات نال نہ کرے شیطان دی صف وچ ایویں پاک نبی اعلان نبوت تو پہلے صدیق بھی منے نے ہن امین بھی منے نے ہن جڑا نبی آکھا پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ کوئی ابو سفیان بن گیا کوئی ابو جہل بن گیا معلوم ہویا جیڑی نبی دی ذات نال پیار کرے تے بات نال نہ کرے او ابو سفیان تے ابو جہل دی اٹھی سی جی ہم کہندا پیا نماز دی حد روزے دی حد حج دی حد اے ولایت مودت آل محمد دی اللہ حد نہیں رکھی کیوں حد نہیں رکھی مودت اہل بیت دی اللہ حد نہیں رکھی قرآن چاہ کے دیکھن کوئی مودت دی حد نہیں کیوں اللہ چاہندا جو میرے حسین دے منن والے متا حد رکھا چاہ حد تے پورا نہ اتر سکن واتی ثواب تو محروم اگر حد تروڑ ونجن وات گناہگار بن ویسن اللہ چاہندا اے جو اہل بیت نال بے انتہا محبت کر جتنی محبت کر سکدا اے کر میں اللہ جزا دے من والا بارمان ہی ہوئے بے غیرت شام دے لوگاں وچ تصویر بطول دی آ گئی مولا تیری عبادت قبول بے غیرت شام دے لوگاں وچ تصویر بطول دی آ گئی جھک حسب و نا دے بدلاں دی مری سین تے سخت گھٹا گئی ایک موڑ کنوں بے موڑ تائیں متواتر ویڑ سپاہ گئی
ਜਿਹੜਾ ਦਰਬਾਰ ਯਜ਼ੀਦ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਮੇਰੀ ਸੁਹਣ ਦੀ ਰੂਹ ਤੜਪਾ ਗਈ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਬਸ ਗੈਰਤਮੰਦਾਂ, ਸ਼ਾਮ ਦਾ ਬਾਜ਼ਾਰ ਏ, ਅਲੀ ਦੀ ਧੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਪਹਿਲਾ ਕਦਮ ਰੱਖੇ, ਸ਼ਾਮ ਦੇ ਬੇਗੈਰਤ ਔਰਤਾਂ ਨੇ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ। ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਜਿਹੜਾ ਭੇਣ ਦੇ ਸਰ ਤੇ ਪੱਥਰ ਲੱਗਦੇ ਡਿੱਠੇ ਨਾ, ਮੇਰੇ ਗੈਰਤਮੰਦ ਇਮਾਮ ਸਾਂਗ ਤੇ ਅੱਖ ਬੰਦ ਕੀਤੀ ਹੈ। ਮੇਰੀ ਸੈਨ ਭਿਰਾ ਦੇ ਪਾਸੇ ਡੇ ਕੇ ਆ ਦੇ, ਹੁਸੈਨ ਵੀਰ ਤੇਡਾ ਅਕਬਰ ਲੱਥਾ ਮੈਂ ਡਿਹਦੀ ਰਹੀ ਹਾਂ, ਮੇਡਾ ਵੀਰ ਗਰੀਬ ਨਵਾਜ਼ੇ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਹੁਣ ਅੱਖ ਬੰਦ ਨਾ ਕਰ, ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰੀ ਜੰਗ ਦਾ ਡੇਖ ਆਗਾਜ਼ ਏ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਰਹੀਆਂ 70 ਕਦਮ ਤੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ਰਬਾਂ ਗਿਣਦੀ, ਤੇਰੀ ਡਿੱਠੀ ਏ ਮਵੀਰ ਨਮਾਜ਼ ਏ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਹੁਣ ਗਿਣ ਸਜਦੇ ਮੇਰੇ ਫੌਜੀਆਂ ਦੇ ਖਾਤੂਨ ਦਾ ਮਾਇਆ ਨਾਜ਼ ਏ। ਬੀਬੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਣੀ, ਮੇਰੀ ਸੈਨ ਭਿਰਾ ਦੇ ਪਾਸੇ ਡੇ ਕੇ ਆਦੀਏ, ਹੁਸੈਨ ਵੀਰ ਤੇਰਾ ਅਕਬਰ ਲੱਥਾ ਮੈਂ ਡਿਹਦੀ ਰਹੀਆਂ, ਤੇ ਮੇਰਾ ਵੀਰ ਗਰੀਬ ਨਵਾਜ਼ ਏ। ਹੁਣ ਅੱਖ ਬੰਦ ਨਾ ਕਰ, ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰੀ ਜੰਗ ਦਾ ਡੇਖ ਆਗਾਜ਼ ਏ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਹੁਸੈਨ ਵੀਰ ਤੇਰੇ ਨਾਲ ਮਰਦਾਂ ਦੀ ਫੌਜ ਆਈ, ਤੇਰੇ ਨਾਲ ਅਕਬਰ ਜਾਂ ਜਵਾਨ ਹਨ, ਤੇਰੇ ਨਾਲ ਕਾਸਿਮ ਜਾਂ ਜਵਾਨ ਹਨ, ਤੇਰੇ ਨਾਲ ਗਾਜ਼ੀ ਜਾਂ ਜੰਗ ਜੂ ਹਨ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਤੇਰੀ ਫੌਜ ਦੇ ਹੱਥ ਖੁੱਲ੍ਹੇ ਹੋਏ ਹਨ, ਆ ਦੇਖ ਮੇਰੇ ਨਾਲ ਬੇਵਾ ਭਰਜਾਈਆਂ ਨੇ, ਯਤੀਮ ਬਾਲ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਬੱਧੇ ਹੋਏ ਨੇ। ਬਸ ਗੈਰਤਮੰਦਾਂ, ਆ ਖੜੀਏ ਉਸ ਮਕਾਮ ਤੇ ਮੇਰੇ ਭਿਰਾ ਤੋਂ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਜੋ ਨਾ ਹੀ ਹੋਵਿਆ, ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੁਹਤਰਮ ਬਾਬਾ ਸੈਯਦ ਆਰਿਫ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਬੱਖਰ ਵਾਲੇ ਪੜ੍ਹਦੇ ਹਨ। ਅਗਰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਨਾ ਆਉਂਦੀ, ਹੁਸੈਨ ਜ਼ਿੰਦਾ ਨਾ ਹੋਵਿਆ। ਇਹ ਮੇਰੀ ਸੈਨ ਮਕਸਦ ਵਾਸਤੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਆਈ ਹੈ, ਮਿਸਲ ਪੜ੍ਹੀਂਦੀ ਰਹੀ। ਕੁਝ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਇਹ ਯਜ਼ੀਦ ਮਲੂਨ ਡੇ ਕੇ ਆਦੇ, ਸ਼ਿਮਰ ਕਿੱਥੇ ਹੁਸੈਨ ਦੀ ਭੇਣ? ਇਹ ਡੇ ਕੇ ਆਦੇ, ਉਹ ਜ਼ਾਲਿਮ ਬਾਦਸ਼ਾਹ ਤੈਂ ਮਾਮੂਲੀ ਸਮਝੇ, ਉਹ ਆਮ ਮਸਤੂਰ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਜੁਰਤ ਹੀ ਨਹੀਂ ਜੋ ਤੂੰ ਉਹਨਾਂ ਦਾ ਦੇਖ ਸਕੇ। ਮੈਂ ਕਰਬਲਾ ਤੂੰ ਕੂਫਾ, ਕੂਫਾ ਤੂੰ ਸ਼ਾਮ ਤੱਕ ਸਫ਼ਰ ਕੀਤਾ, ਜਿੱਦਾਂ ਇਰਾਦਾ ਕਰਾਂ ਜੋ ਮਾਮਲਾ ਦੇ ਦੇਖਾਂ, ਮੈਨੂੰ ਅੰਧਾਰਾ ਨਜ਼ਰ ਦਾ ਆਈ। ਅੱਲਾ ਇੱਜ਼ਤ ਆਲ ਮੁਹੰਮਦ ਕਾਇਮ ਰੱਖੀਏ, ਭਾਵੇਂ ਜ਼ੁਲਮ ਜਿਤਨੇ ਹੀ ਹੋਏ ਨੇ। ਇਹ ਦੇਖਿਆ ਦੇ ਸਫੈਦ ਵਾਲਾਂ ਵਾਲੀ ਬੀਬੀ ਏ, ਇਹ ਕੌਣ ਏ? ਆਦੇ ਵੱਡੀ ਬਹਾਦਰ, ਇਹਨਾਂ ਦੀ ਨੌਕੇ, ਇਹਦੇ ਪਿੱਛੋਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਖੜੀਏ। ਇਹ ਜ਼ਾਲਮ ਡੇ ਕੇ ਆਦੇ, ਇਹਨੂੰ ਹਟਾ, ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਚ ਪਰਦਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਓ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ, ਇਹ ਡੇ ਕੇ ਆਦੇ, ਮੇਰੀ ਜੁਰਤ ਨਹੀਂ, ਕੋਈ ਹੋਰ ਸੰਗਤਰੀ ਭੇਜ। ਇਸ ਇੱਕ ਜ਼ਾਲਿਮ ਉਠਾਏ ਜੇ ਤਾਜ਼ੀਆਨਾ ਚਾਹੇ, ਤਾਜ਼ੀਆਨਾ ਘੁਮੈਂਦਾ ਹੋਇਆ ਮੇਰੀ ਸੈਨ ਦੇ ਕਰੀਬ ਆਏ। ਹਬਸ਼ਾ ਮਲਕ ਕਾ ਹਬਸ਼ ਦੀ ਅਜ਼ਮਤ ਵਧੀਏ, ਤੌਕੀਰ ਵਧੀਏ, ਇਸਤਕਲਾਲ ਵਧਿਆ। ਮੇਰੀ ਸੈਨ ਡੂਵੇਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਆਦੀ, ਉਹ ਕਮੀਨਾ ਕਰੀਬ ਨਾ ਆਵੇ, ਤੇਰੀਆਂ ਅੱਖੀਂ ਕੱਟ ਗਈ ਸਾਂ, ਤਾਂ ਕੋਈ ਬੇਵਾਰੇ ਸਮਝਿਆ? ਇਸ ਦੂਰ ਖੜੋ ਕੇ ਤਾਜ਼ੀਆਨਾ ਘੁਮਾਇਆ। ਉਹ ਗੈਰਤਮੰਦਾਂ ਬਸਤੀ ਲਾਬਰ ਵਾਲਿਆਂ, ਉਹਨਾਂ ਹੱਥਾਂ ਤੇ ਆ ਲਗਾ ਜਿਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨੂੰ ਹਸਨੈਨ ਚੁੰਮਦੇ ਹਨ। ਖੂਨ ਦੀ ਲਕੀਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡੱਠੀਏ, ਮੇਰੀ ਸੈਨ ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ ਦੇ ਸਰ ਤੂੰ ਮੱਥਾ ਚਾਹੇ। ਬੀਬੀ ਆਦੀ ਅੰਮਾ ਹੱਥ ਸਾਰ ਛੋੜ, ਸਾਡਾ ਬੇਗੈਰਤਾ ਨਾਲ ਵਾਸਤਾ। ਦੇ ਕੇ ਆਦੀ ਮਾਂ ਹੀ ਸੜੇ ਨਹੀਂ, ਅੱਗੋਂ ਹਟਾ ਨਹੀਂ ਹੈ। ਬੀਬੀ ਆਦੀ ਹੱਟ ਵਾਂਝ, ਮੈਂ ਆਈ ਹੀ ਮਕਸਦ ਵਾਸਤੇ ਹਾਂ। ਬਸ ਗੈਰਤਮੰਦਾਂ, ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਸੈਣ ਅਗਰ ਤੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇਂ, ਇਸ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਕੋਈ ਆਪਣੇ ਨਜ਼ਰ ਆ ਗਏ। ਮੈਂ ਬੋਲਾਂ, ਬੀਬੀ ਆਦੀ ਹਾਂ ਬੋਲ। ਹਬਸ਼ੀਆਂ ਤੇ ਪਈਏ ਨਿਗਾਹ ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ ਦੀ, ਕਿਬਲਾ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਹਬਸ਼ੀਓ ਤੁਹਾਡੀ ਗੈਰਤ ਕਿਨ ਗਈ? ਕਿਬਲਾ ਅਸੀਂ ਜਵਾਨ ਜਿਨ੍ਹਾਂ ਤਲਵਾਰ ਚਾਹੀਏ, ਡੇ ਕਿਆ ਦਿਨ ਜ਼ਈਫਾ, ਸਾਡੀ ਗੈਰਤ ਨੂੰ ਕਿਉਂ ਲਲਕਾ ਰਹੀ? ਮੇਰੀ ਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ। ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਦਾ ਸਰਦਾਰ ਹੈ ਇੱਕ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ, ਆਦੇ ਰੁਕ ਵੰਜੋ, ਦੁਆ ਮੰਗੋ, ਸ਼ਾਲਾ ਉਹ ਆਵਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮੈਂ ਸੁਣਾਤੀ ਖੜਾ। ਵਾਹ ਬਈ ਵਾਹ, ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਆਉਣੀ, ਕਿਬਲਾ ਕਰੀਬ ਆ ਖੜੇ, ਡੇ ਕਿਆ ਦੇ ਜ਼ਈਫਾ, ਸਾਡੀ ਗੈਰਤ ਨੂੰ ਕਿਉਂ ਲਲਕਾਰ ਆਈ? ਮੇਰੀ ਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਦੱਸਾ ਕਿੱਥੋਂ ਦਾ ਵਸਦਾ? ਆਦੇ ਹਬਸ਼, ਜਿਹੜਾ ਹਬਸ਼ ਦਾ ਨਾਮ ਆਇਆ। ਬੀਬੀ ਆਦੀ ਦੱਸਾ ਤੇਰੇ ਸਰਦਾਰ ਦਾ ਕੀ ਨਾਂ ਹੈ? ਜਿਹੜਾ ਸਰਦਾਰ ਦਾ ਨਾਂ ਹੈ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਗਈ ਹੈ, ਦੇਖਿਆ ਦਾ ਮਰਦ ਨਹੀਂ ਮਸਤੂਰ ਹੈ, ਮੈਂ ਕਿਵੇਂ ਨਾ ਚਾਹਵਾਂ? ਉਹ ਵੱਡੀ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਮਸਤੂਰ ਹੈ, ਜਿਹਨੂੰ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਧੀ ਸੜੇਂਦਾ, ਜਿਹਨੂੰ ਨਬੀਆਂ ਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਭੈਣ ਸੜੇਂਦਾ, ਜਿਹਨੂੰ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਅੰਮਾ ਸੜੇਂਦੇ ਨੇ। ਦੇਖਿਆ ਦਾ ਮਾਹੌਲ ਠੀਕ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿਵੇਂ ਨਾ ਚਾਹਵਾਂ? ਮੇਰੀ ਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਨਹੀਂ ਦੱਸਾਂ
ना जरूर दसा इजे ले आखे माहौल ठीक नहीं। उसले मेरी सहन ने मत्था चाया नजफ दो मुंह की तय बीबिया दिए बाबा अली तेरिया धिया दी अपनी किस्मत अम्मा फिजा दी रियाया केडी चंगी है जेडी ना ही चावना गवारा नहीं करें दी किबला दे क्या दे बादशाह जो पहला नाम आई मैमूना आदिए हुण केड़ा नाम है दे क्या दे हुण फिजा मदीने वाले सैदा ने ना रखा वड़ी इज्जत आली बीबी है मेरी सहन दी आवाज आंदी अगर उवा फिजा इथाई नजर आ वनी क्या करे से आदे हो नहीं सकदा जंदा गाजी जिया पारेदार होवे ओ बाजारा दरबारे च नहीं रुल सकदी मेरी सहन ने सर तू बाल हटाएन बीबी चेहरे तू बाल हटा क्या दिए सुजान उवा फिजा माया तलवार चाहिए से क्या दे अगर वह फिजाए कतल करे ना तैयार हो वन आदि मेरा जुर्म कहड़ा है वे दे क्या दे यो जुर्म है जहरा दिया धिया नु छोड़ाई है आदि उच्चा ना बोल मैं कली नहीं मेरे नाल जहरा दिया धिया कह देना।